السلام نعقاتكم يغن غلقاتكم تقاتل زمد بزي زبي الشارع أبوستليك مشن زت حلالفنا هي وقال مدبيو لو مدما نتي أب أوري زفترة معرف إسران كلتن كاب قطر شوعات تقصاب قطر 14 زلخ في الصحف بمنباب እግዚአብሔር يحلي بزبل أرأستي نايلومي ملأختنا كان رئينا بتخفل الصحف دما خم زبل نا እግዚአብሔር قالينا ننبب أوري زفترة معرف إسران كلتن كاب قطري شوعته يساق نبؤو أبراهام أبوي إلو تزاربو نسقا أنه ودي بولو نسد ما حاول أنت أيتنسي أنه يتنزحر مسوعة زخون بقعداء أبي ألو بولو أبراهام كا ودي يتنزحر مسوعة زخون بقعسي عملاق نرؤسو يحلي إيو بله كلتيوم دما بحاده خدو نابت أملاخ زنغورو بوتا مسو أبراهام دما أبو مسوي سرحي انت ايتقاعد صفلو نودي سا أسيرو دما أبتي مسوي أبلعلت انت ايتي بات عبولو أبراهام دما نودو كحرد إلو زرقح إلو زرقحي كارا وسدي ملعق እግዚአብሔር كاب السماي صوعو ملعق እግዚአብሔር كاب السماي صوعو أبراهام بولو نسون انه بلي نسدما نزحد ولدك اقوا كاب زي كالأخانس نእግዚአብሔር كمتفرح جي فليت الله امو إلك أبز ودي عيت زرقح قلون عيت قبرو بلي أبراهام دما عينو قح عبلي إنه عبد حريقو قرنو بحارق التتحزي دعول رأي أبراهام دما كيدون تدعول وصودو عب كند ودون زحر مسوعتي سوؤو أبراهام كاسم إتابوتا أتيا እግዚአብሔር يرئي إلو أوص الله نسو اتخصعلومي أبكرن እግዚአብሔር يحلي زبحال زلو يو يبلنا واو كبرنو قويتا أب زنببنا يو قدس حف أبراهامن يساق ودون أما قد خلو زتزارارو زربامو أبتي زبصحو بوتاد مانتاي كم زقات أماميو زرزيرو زنقرنا زلو እግዚአብሔር نأبراهام تحدو ودو إيسا كابتن السو زرعو كرن حادي أبكرن موريا وسيلو كسو أو خمزلو مستزاربو أبراهام نزع عبي نايم إزاز قال وسيلو نتقال تأزيزو قعزو كمز جمري نودو حيزو قعزو كمز جمرينا بتخفل الصحف أبتعرف إسران كلتن نرئي نا أبراهام نأزاز عزيو زقرمي نا أبراهام أمنتو زقرمي نا أبراهام نأزاز زقرمي نا أبراهام مسك زي أبهير زنبر حبرت عزيو زقرمي بوزح شنخ كاب أبراهام بزح النمهارو نقر زي أبهير كسع خند الزعكل عبي نقر عزيزو كنسس عنقيه تسعي مأزازر نتق زي أبهير زبالا نقر كقبر عنقيه تسعي يبل زقرم نقري مأزازو عزيو عبا خمزنا برئنا نري كخادو خلوون ودي يساق حيزو كخادو خلوون يساق نبؤو حدا حطو حتيتو أبو إلو نخز ود إلو حاول أنش أيتنا لنا إلو إتي نزحر مسوعة زغوون بقع بعابيو دا علي ألو إلو عزيو وسان زغوني حطو حتيتو أبراهام نزمتشم ملاش يقول انت خونا قم أبراهام بزقرم مقدي نيسا كزارو بخلو كمزيلو ودي እግዚአብሔር نرؤسو يحلي እግዚአብሔር يحلي እግዚአብሔር انتا يقبري يحلي كم እግዚአብሔር زبالة حلي أملاخ يلا
بزعسر زحاليلو يدلي زحاليلو أكل زحاليلو سب يدلي انت خونا قل كم اجزيابير جيرو زحالي يل اجزيابير يحليو سله هوتنا اجزيابير يحلي سله نابرانا اجزيابير يحلي سله كل نجرنا اجزيابير كابتي نحنا نجزع رأسنا نحاليلو نلعلي اجزيابير ننفسنا كم زحالي الله أصبحنا كنرداء قبان نا أبراهام رجت امنت رأيه نا أبراهام امنت رأيه ملسي أب زي مولو زمسل كونتا أب عزيو أشجار كونتا إذا أبراهام زخوده زلو قعزو زخوده زلو مقدي عزي أشجاري نودو قصو إذ غيزول أموغا نتحاد ودو أمون أب إرقانو زرخبو نايمج الرشتا ودو انت غنقل عب كم زيزا عمسل أشجار قعزو هيوت زناوز فتناتات عب هيوتو عب زمت قلو ساعات مأمانو رأيو اكزيابير يحلي اكزيابير يحلي كتملس وزي تقولوا حتتات نابا أمركم مسيو كناوز أكم كجمر كله بزعبا هيوتكم بزعبان أبراكم بزعبا قعزكم بزعبا مجدتاتكم كمس أكم كله اجزيابير يحليو إلكم ملسو هاليلويا نزيز العيك قطمة عيكلني نزيز سيطان كسعرو عيكلني اجزيابير يحلي اجزيابير يحلي اللي إلنا كنملس قبعنا نا أبراهام ملاش عزيو زقرم ملاش ايو نيرو عزيو زقرم نتودز حتى زل أبي قالو تي نمسوعات زغون بقع بعابيو أبي قالو انش ايت لنا حاول لنا كرر لنا بعابيو تي نمسوعات نقرب بقع أبي قالو اتزعبي نجر أبي قالو اتعزيو عقداس نجر أبي قالو اتقندي نجر تعورا نجر أبي قالو إلو أبراهام كم لسه زيك الحتو عبز عزو عبز ما قدي يسع كزارة وخلو أبراهام كل جزي لبو عبجزي أبير صدق فسريني هو لبو عبجزي أبير صدق فسبات حيالات أي تسعروا مني لبو عبجزي أبير زتدقف لبو بجزي أبير زتوكله أمنتهم أبجزي أبير زقمت وسبات حيالات أبزناي نوص مجدي أبزناي فتنا ساعات كان الدمسي كودو مسيو نبرهام كحتو خلو كناوت عينو ريوني اقادع بأنصارو أبجزي أبير كأمن كلو إنا نري اتزبلغو أبجزي أبير نسو جهوبا جارا مخانو يهوي جارا مخانو my provider زبلو نيوت زدلين زبل كله زغرب اللي إلو زتعمنو عملخ كم زخوني أتأبيقو ترديقو نيري أتأبيقو ترديقو نيري سلازي نتما قدي نتزفرح ما قدي يخودو نيرو يقعزو نيرو انتاي كم زرقبا يفلت النيرو قل بأمنة كقعاز جميل إذا مسم إساء أقوى بدحريو دقيم أي حاطته من ألباش انتاي مالوتي إيو أبراهام إلو زي ترد أخوان غيرين بركة كرم حجون كسو أخلو أبزقوني مسوعاتي أبهيوتهم لمودي سلازي وانتي قوزلو عزيو زي تمرت أبقى نكزي أبهير نمسوعات زبك حاريوم كم مقاسهم وسيلهم مسوعات قرب خلو إذا نورنا يا إبراهيم هيوت سلزقونه ودي سا كل جزية زريئو زمهارو زنبرة نجري حجيجن زي تلمده نجر جبران أبو واو هذا جزية أبهير بزي تلمده ما قدي مرحنا
እግዚአብሔር بزي تلمد مقدي كبر حكم كله حجون كم تمالي لبهم عب እግዚአብሔር قويتا سراويتيو كدقف كتقعكو كالزلو ومبر كتدانا قرو أقباكم كتدانا قرو أقباكم كابيسا كم زعمسل حتو كما تقولو عزي كبير حتو كما تقولو عبرها اي تدانا قر زي تلمد مقدي زي تلمد قعزي انت غنقل ابراهام حجون عبزي زي تلمد قعزو نتزم له املاخ يامنو الله يامنو እግዚአብሔር ይحل ይግድ ይብልካሉ ንግጥራይሎ ናብት እግዚአብሔር ዝበለና ሰፈር ንግጥራይ ንጓዓስ ናብት እግዚአብሔር ዝበለና ቦታ እግዚአብሔር ይحل ተጓዓዙ ጽባህ እግዚአብሔር ህይወትና ዝሓልዮ ነገር አለ መጻኢ ህይወትና አብ እግዚአብሔር ዘሎ ስለዚህ كم تتمالي እግዚአብሔር زحاليلنا كم تلوم እግዚአብሔር زحاليلنا زلو صباحون زحاليلنا እግዚአብሔር ስለዝኾነ زي تفلط ጊዜ صباح ይኮ صباح ማንም አይፈልጦም በዛዕባ صباح ማንም ሰብር ግጽነት ዘለዎ የለም ንምንታይ صباح زي تفلط معلتي بزعبا صباح كنت أمامن تغينا أب እግዚአብሔርን أب تسفاتاتون እንድሕርደው ኢልና ጥራይ أب እግዚአብሔርን أب تسفاتات ቃሉን እንድሕርደው ኢልና ኢና بزعبا صباح كنت أمامن نخل እትጉዕዞ ይኾዲኦም ዘለው أبت እግዚአብሔር ዝበሎም ከረን ክበጽሑ ይጓዓዚኦም ዘለው ንሕናውን ንጓዓዚና ዘለና ህይወት ጠጠው አይብልኒ ህይወት ስቑይን ይዝኸይድ ህይወት ኣብ ጉዕዞ ይዘሎ ግን ክንጓዓዝ ከለና ኣብ እምሮናን ሓሳብናን ዝመጹ ድምጽታት አለ ልክ አብርሃም አመገድ ኸይድ ኮሎ ካወዱ ሕቶኸም ዝመጾ ኣብቲ ጉዕዞ ህይወት ክንጓዓዝ ከለና አና ዝጥይቀና ዝሓተና ዝተባላለየ ሕቶታት አለ أزيو بزع عطتات ناب هيوتنا ناب أمورنا ناب لبنا معالتاو زمتسال ملاشنا انت قل حطتات كن ملصب زين غل حطتات علو قل عاب እግዚአብሔር بموكال إنا خد ملصب زقبانا እግዚአብሔር يحليو نخدتاتكم سي እግዚአብሔር يحلل اللي يقولوا نسيطان እግዚአብሔር يحلل اللي يقولوا صد كبلي اتخناوص اكم زمص معبل اتخناوص اكم زمص دمصي اتامنتكم كفتن زمص دمصي زسعر معاسيو تلنا እግዚአብሔር ንህይወትና ከም ዝሐሊ ክንእውጅ ከለና እግዚአብሔር ይሐሊ ከም እግዚአብሔር ገይሩ ንህይወትና ዝሐሊላ ዝግደሰላ ዝጥንቀቀላ ዝከናኸና ዝምግባ የለ ንሱ ንፍጥረት ዝምግብ አምላክ ቦኢና ዘለና ቦኡድማን ነብር ቦኡድማን ወሳወስ ኢሎም ሐዋርያ ስለዚህ ንሱ ምንጪ ሰላምና ምንጭ ደስታና ምንጭ በረከትና ምዃኑ ተረዲናን ፈሊጥናን ኣብ ህይወት ልብና ቦኡ ዓሪፉ كنبر اقبأنا ايو قدامي نهيوتنا حالاي مالت እግዚአብሔር يحليو كمل كلو ابراهام جوا جارا يزبلو زلو نግዚአብሔር يهوي جارا إلو my provider you إلو እግዚአብሔር بيوزد لين زبله كله ابغ غزيون ابز ساعتون زدالو ولي زغرب لي املاخي من جاي نسيو صاروا ساي نسيو عقمي نسيو قلبتي نسيو جنزبي نسيو تبابي نسيو تمكعتي نسيو إلو لبو عبق زياب هيريو زودق زلو واو سلازي كونتات كسعرو زي كال عبزي عزيو عشقار نايفتنا ساعات ودو سوء حيزو عبز قعزو زنبال ساعات متشم كابزز عب فتنا عن هيوت أبراهام مز يفلت
اتزعابي فتن أبراهام أبي وتزتفتن له عبزس عت أزي نزنا يمج أرش عبي فتن أبي وتزمت أدمّا قالنا أوج حليفو أبي وتكم زعابي فتن ذات عبزمت الأوان بما أن ما يتسعرونيكم بعقمهم بجنزبكم بفلتتكم بخلتكم أيتسعرونيكم قالوا إن أوجكم على እግዚአብሔር إن أتدقفكم إخم تسعروا እግዚአብሔር يحليو نابل إزغير هاليلويا أب كمزز عمسلي زناوس دمسطات زفرح كنتات عبي فتنا أب زقات ومسعات أب تقعزو خخير كله እግዚአብሔር يحليو እግዚአብሔር يحليو እግዚአብሔር يحليو نابل نابتكرن بسحو لك كنت نعوجو زخده دما ابتخرن مسبصحي قرنو بحارك زتتحزه دعول صنيحو ملأخ እግዚአብሔር إتكا نابتقول أخيت العليلو إتكا ملس إلو نعملك كم تفرح رئيك كايلو جلس انت بلي قرنو بحارق التتحزي دعول عقو تداليو صنيحو ما تشب ازي دعول ازي كابي مسئلكم تحاسبو ازي دعول ازي أبراهام دعول عيزة اي دايما نمسوعات زخون بقي عيزة اي دايما ازي دعول ازي كابي مسئلكم تحاسبو እግዚአብሔር كابزي اللي حلو زقبر أملاخيا إذا دعوا لزي نايمن سبيلكم تعاسوا ما تجمع እግዚአብሔር نايقل سبام سيبون النبرهام زبوزو زي تسرق دعوا لا يكون እግዚአብሔር نبرهام زبوزو እግዚአብሔር كاليو كابزي اللي حلو زقبر أملاخ نا أبراهام أمنت انتايدو نا أبراهام أمنت أبيوت زمنوكو انتاي أبراهام آمين نا أبراهام أمنت كلمة كلنا نا أبراهام أمنت انتاي مسعف قدس كزاربنا كله نتزي اللي كم هلو زسو عمله نموت عندما زتو الصعب إلي آمين نزي اللسي كم هلو زسو عمله نموت عندك زتو الصعب إلي آمين إزي آمين سلازي كابزي اللي هلو زقبر أملاخي سلازي أبتبوتاتي كابزي اللي هلو جيرو قرنو بحارك زت أسرين ستحزي دعولات نحلو ماله أبراهام توايو دخيمو سعيرو زي يمصو نمسو أتزخون دعو رئيس لد حريقو خيدو أبتو قوبو كساب زرز كساب زركم كيدو دد حريقو خيدو زحزمو زسوؤو زي كونس سعيرو دخيمو قويو زي يمصو زتعسري بركتي أصنع እግዚአብሔር سعركم زي تمصو زتعسر بركتي حقكم لبنا عبد እግዚአብሔር قويت سراويت اندحر تدقيف دخيمنا سعرنا زي نمصو بركت زتعسر بركت نعنا تراي زتمدب مال نعنا تراي زتمدب እግዚአብሔር زمدبو بركت እግዚአብሔር نهيوتنا إلو زمصو أقرابوت زتعسر بركت يبنا سلازي እግዚአብሔር نبرهام زتأسر دعول دخيمو سعير قويو زي يمصو زتأسر بركة أسمح له أبخرا نمنتاي نعونا تأمن إيتو عايزو نعونا تأمن إيو نابتخرن كيلو እግዚአብሔር يحلي النابل يخيدو እግዚአብሔር يحلي الكي እግዚአብሔር يحلي الكي نعايز حالي ليس ولا حدا يلن بزعبا هيوتي زقدس بزعبا هيوتي قدس بلو ما نم يلن إلنا أمست مثال كن أطفت إما إقبعنا بإግዚአብሔር زتوكل سبات نإግዚአብሔር زعمون سبات نإግዚአብሔር حاليوت نإግዚአብሔር دقف نإግዚአብሔር محرت مسؤمكم زوليهم زعم أبراهام أبزع شقار أوان نزفتنا زنخوات وزحقو زيلا نزفتنا زنخسعرو زحقوزو مانم حيلي يلن قل لبو عب እግዚአብሔር توكيلو نيو እግዚአብሔር يحلي እግዚአብሔር يحلل እግዚአብሔር عب جزي شقر يحللكم እግዚአብሔር عب جزي فتنا يحللكم
እግዚአብሔር ኣብ ጊዜ ጽቡቕ ይሓልየልኩም እግዚአብሔር ኣብ ጊዜ መከራ ይሓልየልኩም እግዚአብሔር ኣብ ጊዜ ፈተና ይሓልየልኪ እግዚአብሔር ኣብ ጊዜ ጸበባ ይሓልየልካ ኣብ ኩሉ እዋን ኣብ በሪኽን ኣብ ታሕትን እግዚአብሔር ይሓልየልና ኣብ ዝተፈላለዩ ናይ ህይወት መገድታት ክንጓዓዝ ከለና ሓልዮት ኣምላኽ ደገፍ ኣምላኽ ምሕረት ኣምላኽ ጸጋ ኣምላኽ ረድኤት ኣምላኽ ምስ ህዝቡ ምዃኑ ክንጠራጠር ኣይግባአናኒ ክንምልሶ ዘይንኽእል ኩነታት እኮ ኣብ ህይወትና እንተመጽ ክንምልሶ ዘይንኽእል ኩነታት እኮ ኣብ ህይወትና ተመጽ እግዚአብሔር ይሓሊ እናበልኩም ኪዱ እግዚአብሔር ድማ ንሰናይኩም ክልውጦ ክብር ንጎይታ ይኹን ክንጽልይና ሎም እግዚአብሔር ቃሉ ናብ ህይወትና ስለዝለኣኸል ቴንኪው ሎርድ ነመስግነካ ኣለና ሽምካ ብሩኽ ይኹን ከማኻ ዝበለ ማንም የለን ንስኻ እትሓሊ ኣምላኽ እትግደስ ኣምላኽ እትፍቅር ኣምላኽ እትናቢ ኣምላኽ እትምግብ ኣምላኽ ኢኻ እሞ ነመስግነካ ኣለና ናይ ህይወትና ሓላይ ናይ ህይወትና መጋቢ ንህይወትና ትከናኸን ኣምላኽ ንስኻ ኢኻ ልብና በኣኻ ይውከል ኣሎ ኣበሸጋሪ ናይ ፈተና እዋን እኳ እግዚአብሔር ልብና ኣባኻ ይውከል ኣሎ ንስኻ መራሒና ኢኻ ንስኻ ረዳኢና ንስኻ ደጋፊና ኢኻ ኣብ ዝኸድናዮ ዘበለ ኩሉ ውግእና ትዋጋ ኣምላኽ ንስኻ ኢኻ እሞ ነመስግነካ ኣለና ጸልለኹ ሎም እግዚአብሔር እዚ ቃል እዚ ኣብ ሰምዕዎ ዘበለ ኩሉ ሓይሊ ክገብር ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ኣብ ህይወቶም እግዚአብሔር ንስኻ ቀዳማይ ይኩን ንእግዚአብሔር ኣብ ቅድመ ገይረዮ ንሱ ብየማናይ ስለዝኾነ ኣይክናወጽኒ ተባሂልኩም ተጻሕፈ ሃሌሉያ ኣብ ህይወቶም እግዚአብሔር ቀዳማይ ክትኩን ንህይወቶም ከናውጾም ዝመጸ ዘበለ ኩሉ ጸጥ ክብል ልቦም ኣባኻ ብምውካል እግዚአብሔር ክስዕር ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም እጽለኹ ቃልካ ብህይወቶም ምጽናዕ ሒዙ ይምጻእ ሰላም ሒዙ ይምጻእ ፈውሲ ሒዙ ይምጻእ በረከት ሒዙ ይምጻእ በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን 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 ክብር ንጎይታ ይኹን ናይሎም መልእክትና ኣብዚ ወዲእና ኣለና በዝናይ ሰንበት መልእክቲ ትባረኹ ተለኹም ላይክ ግበሩት ዩቲዩብ መመሊስም እንታን ከሪኦ ሳብስክራይብ ዘይገበርና ሳብስክራይብ ጌርና ንዝናይ ወንጌል ቻናል ንዕብዮ ዝመልእክቲ ዝድማ ንፈተውትኩም ሸርቦልዎም ይኹን ጎይታ ኣብዚ ይባረኩም ብሩኻት